بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں ایوب اور میں اس وقت ضلع ڈیرہ اسماعیل خان کے علاقے تحصیل پہاڑپور، یو سی دب شمالی کے گاؤں اعوان سیم نالے کے اوپر میں موجود ہوں۔ میرے ساتھ یہ وہ لوگ موجود ہیں جن کو اپنی زبان میں مسلی کہتے ہیں۔ کل ان کی بچیاں جو ہے تین، ان کا حادثہ ہوا تھا۔ ایک کار ان کی بچیوں کے اوپر چڑھ دوڑی تھی۔ دو بچیاں تو موقع پر ہی اللہ کو پیاری ہو گئی، ایک بچی زخمی ہے، وہ بھی ہم آپ کو دکھائیں گے۔ تو یہ میں ان غریبوں کے ساتھ موجود ہوں، تو یہ مجھے بتائیں گے کہ یہ کس طرح حادثہ ہوا ہے۔ تو ابھی تک ان کے پاس کوئی نہیں پہنچا، صرف پولیس آئی تھی بند کورائی، انہوں نے تھوڑی سی ان سے معلومات لی ہے۔ تو ابھی تک وہ کار جو نہ تو ڈرائیور ملا ہے نہ کار ملی ہے، پتہ ہی نہیں چل رہا کہ کس طرح یہ حادثہ ہوا ہے۔ تو میں تھوڑا سا ان سے معلوم کروں گا۔ تساں میکوں اے ݙسو، اے جیڑھا حادثہ ہئی صاحب، اے تہاݙی بچی دا حادثہ جیڑھا تھیا ہے تے اوندے نال ݙو ٻئیاں بچیاں ہن، او کیویں تھیا ہے؟ اے کالج توں نکتیاں ہن نا، ڳئیاں نہیں روڈ دو۔ اے ولا آلا میں کش گھندیاں ہن، چھوٹیاں چھوٹیاں۔ کتنے سالاں دیاں ہن؟ کم از کم ہک 5 سالاں دی ہئی، ہک 6 سالاں دی ہئی۔ او توں ٻئی، او 8، 9 سالاں دی ہے بچی۔ او وݙی وݙی او ہئی۔ اسے دے نال انڳلی نپ کے ٹر پئیاں۔ جیڑھیاں اتھے ڳئیاں تے اے ولا آلا میں پتہ نہیں کون کار آلا ہئی تے کون نہ ہئی۔ کوئی ظلمی ہئی۔ چاہے جوݨ وی ہئی، ݙیندا لت ݙیندا تے ڳیا۔ جیلے ولا پچھوں ݙٹھا تے نہ کار ݙسدی ہے، نہ کجھ ہے، تھن تپائے ڳئے اپݨی بچیاں دی۔ کوئی ایجھیاں ظلم تاں اساں نال تھیا ڳیا ہے نا، جو کوئی اتھے رحم کرݨ والا ہئی وی کوئی نہ۔ جیویں او ملدا تے ڳیا، ولا اس نہیں پچھوں تے ݙٹھا۔ اچھا، جیڑھا اے حادثہ تھیا، بچیاں ݙوہیں موقع تے فوت تھی ڳئیاں؟ جی ہاں، ݙوہیں اکا پڑ تے لڳیاں ڳئیاں۔ ہاں، تے جیڑھی ٻئی بچی او زخمی ہے حالیں تائیں۔ ہاں۔ او جیڑھی بچی فوت تھئی تیݙی ہئی؟ جی ہاں، ہک میݙی ہئی۔ جی، اوندا ناں کی؟ اوندے ناں نشیلہ بی بی۔ تیݙے ناں کی؟ رمضان۔ اچھا۔ ولا اتھاں کوئی آئے، علاقے دے معتبرین آئے یا پولیس آئی ہے؟ نہ، پولیس تاں آئی، اس تاں اپݨے بیان سارے کول گھدے۔ بھئی تہاݙے پچھوں اساں ڳولیندے پئے آں۔ حالیں تائیں ساکوں تاں نہیں معلومات ݙتی کہ بھئی لدھا یا ساکوں نہیں لدھا۔ کہ شاید او اپݨی رپورٹ بݨائیندے پئن، بھئی ساݙے نمبر لڳن۔ میرے ساتھ ایک بچی کی والدہ موجود ہے، تو میں تھوڑا سا اس سے بھی معلوم کروں گا۔ بی بی، تساں اے ݙسو، اے جیڑھی تہاݙی بچی نال کل حادثہ تھیا ہے، تساں اس ٹائم کتھاں ہاوے؟ اساں گھر ہاسے۔ وت کیویں حادثہ تھیا؟ ایہو کجھ پتہ لڳا بھئی، اتھاں ایکسیڈنٹ تھیا پیا، تیݙی بچی ہک سیریس ہے، ٻئی بچی اتھائیں موقع تے فوت تھی ڳئی، ٻئی بچی زخمی ہے۔ تھوڑی دیر بعد جیڑھی میݙی بچی ہئی نا سیریس، او وی فوت تھی ڳئی۔ ہسپتال گھن ڳئے نا، ایمبولینس اتھائیں آئی ہے سرکاری۔ تو ادھا گھنٹہ اتھے جیندی رہی، او وی فوت تھی ڳئی بعد وچ۔ اچھا، بچیاں تہاݙے روڈ دے نال ٻیٹھیاں ہن، کتھاں ٻیٹھیاں ہن، کیویں حادثہ تھیا؟ اے پتہ نہیں، سائیڈ تے کھڑیاں ہن، کنی تے۔ اچھا، او اتھاں جیڑھے موقع دے اتے لوگ گواہ ہن، جیڑھے ݙیہدے ہن، او کیا آہدن؟ او آہدن سائیڈ تے ودیاں ہن۔ انڳلی چوں نپی ودیاں ہن تے ودیاں سائیڈ تے ہن۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، جیڑھیاں بچیاں فوت تھئین، تیݙیاں کون ہن؟ بھݨیاں ہن۔ کیویں واقعہ تھئے؟ انہاں نوں پتہ تھا تمیل چوں آئے جی، پتہ کوئی نہیں۔ اچھا۔ جی۔ تساں واقعہ ݙٹھا ہے بزرگو؟ نہ۔ توں کتھاں ہاویں؟ میں گھر ہاں۔ کہ تساں کیا سݨائی؟ کیویں تھئے واقعہ؟ میں آکھا، انہاں ملک آکھا ہے، او ایکسیڈنٹ تھی ڳئی ہے۔ ہک بھائی مر ڳئی ہے، تے ٻئی ہک ہسپتال گھن ڳئے۔ اچھا۔ حاضرین ناظرین، میرے ساتھ اس وقت وہ موجود ہے جس کی بچی ابھی زخمی ہے اور وہ گھر میں ہے، تو اس کا والد موجود ہے۔ تساں اے ݙسو، اے کیویں واقعہ تھئے، تساں کیا سݨا ہے؟ سانوں کوئی علم کوئی نہیں۔ اساں گھر ٻیٹھے ہاسے۔ شام توں بعد دا کوئی پتہ نہیں کیویں تھیا ہے، کتھے کھڑے ہن، کتھے نہ ہن کھڑے۔ کوئی علم نہیں سانوں۔ اساں آ کے بچہ ݙسا چھوٹا چھوٹا، بھئی تہاݙا ایکسیڈنٹ ہو ڳیا۔ جیلے اساں ڳئے آں، اس ویلے عوام کٹھی ہئی۔ کوئی اساں نوں پتہ نہیں کیڑھی کار ہے، کیڑھی نہیں، کیڑھا بندہ ہے، کیڑھا نہیں۔ سانوں کوئی علم کائی نہیں۔ کوئی نہیں لڳا؟ کوئی علم نہیں لڳا اڄݨ تک۔ ٹھیک ہے۔ ناظرین، آپ نے ان کی باتیں سنی اور یہ بتاتے ہیں کہ ابھی تک کار کا ڈرائیور کا کوئی پتہ نہیں چلا۔ بہرحال، پولیس جو ہے وہ مصروف تفتیش ہے، تفتیش جاری ہوئی ہے۔ دیکھتے ہیں کہ پولیس اس کو ڈھونڈنے میں، کار کو ڈھونڈنے میں کامیاب ہوتی ہے۔ آئیے ہم آپ سے ملواتے ہیں اس بچی سے جو زخمی ہے۔ تو میرا کیمرہ مین آپ کو دکھائے گا۔ اے بھائی، ایک بچی سے ملتے ہیں اور اس سے پوچھتے ہیں۔ تو بچے۔ بی بی، کیا حال ہے تیرا؟ ٹھیک۔ ٹھیک ہے۔ تیرا کیویں حادثہ تھیا؟ تیکوں پتہ لڳدا کہ تیرے نال ایکسیڈنٹ کیویں تھئے؟ پتہ نہیں لڳدا؟ نہیں لڳدا۔ تساں کتنے اتھاں نہر دے نال کھڑیاں ہاوے، نالے تے کھڑیاں ہاوے، کتھاں کھڑیاں ہاوے؟ اے روڈ توں ٹپدے ہن، اللہ پتہ نہ ٹپدے ہن۔ اچھا، روڈ توں ٹپدے ہاوے۔ ہݨ اس دی ہک ڄنگھ ٹٹ ڳئی ہے۔ جی، جی۔ ٻئی کیا شے اس؟ بس ہکا ڄنگھ ٹٹی ہے، نہیں ہسی۔ اچھا۔ ہکا ڄنگھ ٹٹی ہے، تے باقی ٹھیک ہے، باقی سٹاں سٹاں لڳی۔ ناظرین، یہ آپ نے دیکھا اور سنا، اللہ تعالیٰ ان کو صحت دے، جو وفات پا گئی ہیں ان کو اللہ تعالیٰ جنت کا جو مقام ہے ان کو جنت توفیق کرے اللہ تعالیٰ۔ تو میں یہ اب ناظرین کو یہ کہنا چاہتا ہوں کہ اگر ہو سکے تو ان غریبوں کے ساتھ امداد کی جائے اور ان کے علاج معالجے کے لیے جو ہے نا، ان کو کچھ نہ کچھ پیسے دیے جائیں۔ یہ نہایت غریب ہیں۔ یہ دیکھیں ان کی یہ جھونپڑیاں دیکھیں، یہ دیکھیں، یہ جھونپڑیاں والے ہیں۔ یہ دیکھیں، یہ نہایت ہی غریب ہیں۔ یہ یہاں سیم نالہ کے اوپر پڑے ہیں۔ وہ دکھائیں یار، بس بند کر دیں۔